بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی باندا سوشل میڈیا ءِ ذریعہ چہ فحاشی اور یعنی بے راہ روی ءَ را عام کنگ ءِ واسطہ مسلماناناں ورغلائینگ بوگا ایں۔ اور فیس بک، واٹس اپ، انسٹاگرام اور دگہ بازیں سوشل نیٹ ورکانی ذریعہ چہ بے حیائی ءِ یک سیلابے ملک ءِ توکا اور خاص طور پر مئے بلوچ معاشرہ ءِ توکا یک منصوبہ بندی ءِ تحت ءَ ایشی ءَ را عام کنگ بوگا ایں۔ مسلمان پردہ ءِ نام ایں اور جنی آدم حیا اور غیرت ءِ نام ایں اور بلوچ ننگ و ناموس ءِ نام ایں۔ جنی آدم ءَ را جنین چیا گوشاں؟ ہمے واسطہ کہ آ پردہ ءِ توکا ایں۔ جنین ءِ معنی ہی پردہ ءِ۔ اگر من تو اسلام ءَ بچاراں، شریعت ءَ بچاراں، شریعت محمدیہ صلی اللہ علیہ وسلم، آئی ءَ جنی آدم ءِ یک یک چیزے ءِ متعلقہ مارا شمارا سر و سوج کتا۔ جنی آدم وتی لوگ ءِ توکا ایں تو آہستہ ہبر بکن، آئی ءِ آواز برز مہ بی۔ اے حد ءَ تک شریعت ءَ سر و سوج کتا۔ اور آئی ءِ آواز بغیر مقصد ءَ درآمداں تک سر مہ بی۔ یہاں تک کہ اگر جنین نماز جماعت ءِ گوما وانگا ایں، امام ءِ پشتا، اگر امام مارا سجدہ سہو پیش بیتیں تو جنی آدم آواز ءِ گوما سبحان اللہ مگوشی، انچو کہ مردینانی واسطہ حکم ایں کہ آ سبحان اللہ گوشاں، لقمہ دینتے، بلکہ آ جنی آدم وتی دست ءِ پشتا را دومی دست ءِ سربرا جنتے اور آواز پیدا کن، تاکہ آواز آئی در مئیت۔ اور یہاں تک کہ قرآن کریم ءَ سورہ احزاب ءِ 32می آیت ءِ تہا فرمائنت، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ وتی آواز ءَ را نرم مکنے، ہبر مکنے۔ بوت کن یکے دل ءِ توکا بیماری بہ بی اور آئی دل ءِ توکا لالچ اور طمع پیدا بہ بی، شمے نیمگا مائل بہ بی۔ و شریں اندازے ءَ گپ بجنے۔ یعنی جنی آدم ہما ناز و نرم و شیرینی ءِ گوما وتی مرد ءِ گوما ہبر کنت، دگرانی گوما ہبر کنگا چہ قرآن آئی ءَ را منع فرمائیں۔ یہاں تک کہ شریعت گوشی اگر یک جنی آدمی راہ ءَ روگائیں تو آ غیر محرمیں مردینانا سلام مکنتے۔ اور جنی آدم وتی گداناں چوشیں جاگہے یا مدرنجی کہ اودا نامحرمانی نگاہ بکپیت۔ اگر آئی سر ءِ پٹ شک ءِ تہا کانت تو آنا یک پوشیدہ و چیریں جاگہے چیر بداں کہ غیر مرد آئی را مگندی۔ جنین وتی دست و پاد و مختلفیں کہ زیورات ءَ استعمال کنت، چوشیں زیور کہ آئی توکا آواز بہ بی، چمک دمک بہ بی، فتنہ و فساد ءِ سبب بہ بی، اسلام ءَ چوشیں زیورات ءَ چہ آئی را منع فرمائیں۔ ابو داؤد ءِ تہا یک روایت استیں کہ یک مولدے یا یک چکے گون حضرت عمر ءِ کرا ات۔ آ جنکیں چکے آئی ءَ را پازیب پادا، حضرت عمر ءَ آئی ءَ را دور کت۔ فرمائنتے، من چہ واجہ ءَ اشکتا، فرمائنتے کہ مع کل جرس شیطان، ہر گھنٹی ءِ ہمراہی ءَ شیطان گون انت۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ لوگ ءَ واجہ فتر اور واجہ فرمائنت کہ لا تدخل الملائکہ بیتا فیہ جرس، فرشتہ داخل نہ بی آ لوگ ءِ توکا، آئی توکا گھنٹی بہ بیت۔ اور قرآن کریم ءَ یہ ارشاد فرمائنتا کہ ولا یبدین زینتہن، کہ جنی آدم وتی زینت ءَ را ظاہر مکنے، وتی حسن و خوبصورتی ءَ را ظاہر مکنے، لیکن شرم ءِ مکان مرچی انسٹاگرام بہ بی، میسنجر بہ بی، دگہ بازیں سوشل میڈیا ءِ تہا باقاعدہ آن لائن ہبر بوگائیں، دوستی اور محبت ءِ اظہار بوگائیں، مردم چارگا ہاں نظارہ اور پدا کمنٹس دیگ بوگائیں۔ اے شرم و خجالتی ہبرے، حیا و غیرت ءِ ہبرے پہ مسلمان ءَ، پہ بلوچ ءَ۔ مرچی شرا یک منصوبہ بندی ءِ تحت ہمے معاشرہ ءِ توکا عام کنگ بوگائیں۔ اور وپتہ ضمیر ہما پتانی کہ اے آنی جنکیں، اور وپتہ ضمیر ہما براتانی کہ اے آنی غیرت و حیا و پردگیں۔ قرآن کریم ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جنی آدم ءَ را پردہ ءِ حکم داتا۔ واجہ حدیث، واجہ فرمائنت، الرافلة في الزينة من غير أهلها كمثل ظلمة يوم القيامة لا نور لها۔ کسی وتی لوگ مردمان چہ علاوہ دگرانی کرا جنی آدمی اگر سنگار بکن برو، انچوش انچو کہ قیامت روچا یک تہاری تہا روگائیں کہ اودا رژنائی آئی را نرس۔ المرأة إذا استعطرت فمرت بالمجلس فهي كذا وكذا، یعنی زانیہ۔ واجہ فرمائے جنین خوشبو بجائیں، مردینانی مجلس بروتیں، آ زانیہ۔ و جنی آدم واسطہ شریعت ء حد تک بیان فرمائنت کہ آ راہ درمیان چہ مرو کہ اودا مردینانی ریل پیلے، مردینانی روگ و آیگ، راہانی کنارہ شریعت آئی را روگ حکم داتا۔ مرچی جدیدیت ناما، ماڈرنزم ناما جنی آدم را گمراہی، بے حیائی طرف برگ بوگائیں۔ اور واجہ فرمائنت کہ جنی آدم غیر محرمانی گما مصافحہ ہم مکنت۔ واجہ فرمائنت، اگر یک مردم یک جنی آدم دستا را ٹچ بہ بی، آئی دست، آئی تعلق جائزیں تعلقی مہ بی، تو قیامت روچا آ دست سربرا اشکر ایر کنگ بی۔ اور جنی آدم غیر محرمانا خط و خطوط مہ لکھیتے اور دین مسئلہ پجارینگے ہاترا، جست کنگے ہاترا علماء ہاں صرف مفتیانی گوما مسئلہ جست کنگے اجازت داتا کہ آ قرآن و سنت مطابق وتی مسئلہ ہاں جست بکنت۔ واجہ فرمائنت، الاستئذان ثلاث، فإن أذن لك وإلا فارجع۔ یکے لوگا روے، سے رند اجازت بگے، اگر ترا اجازت رست تو ٹھیک ہے، ورنہ واپس وتی لوگا برو۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دگرے لوگ توکا چارگا چہ منع فرمائیں۔ اور مرچی مردم وتی حسن و زینت را جنی آدم سر عام ظاہر کنگا ہاں۔ اسلام خلاف ورزی ہیں، قرآن و حدیث پامالی ہیں۔ حدیث تہا ہستیں، یک مردمے واجہ جست کو کہ یا رسول اللہ، من وتی لوگا رہوں، وتی مات کرا لوگ توکا پترگا ساری اجازت بگراں؟ واجہ فرمائیں، ہو، اجازت بگر۔ واجہ گوشت کہ یا رسول اللہ، ما لوگ توکا وت نشتگاں، یعنی منی مات ہیں۔ واجہ فرمائیں، اجازت بگر۔ آئی پدا گوشت، یا رسول اللہ، ما ای خدمت کناں۔ واجہ فرمائیں کہ تو لوٹے تو تی مات را برہنگی بگندے؟ آئی گوشت، نہ۔ واجہ فرمائیں، گڑا من ترا گوشگاں، اجازت بگر۔ اور قرآن کریم مردینانا منع فرمائیں کہ آ راہ سر بوشتن تاکہ جنی آدمانی سربرا نگاہ مکبیت۔ اور واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت مطہرہ یک یک چیزے بیان فرمائیں۔ واجہ فرمائیں کہ مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین، وتی اولادانا نماز حکم بدی وہدی کہ 7 سالے باں، واضربوهم علیہ وهم ابناء عشر، 10 سال عمرا سربانا بجنے و نماز فرمائے، وفرقوا بینهم فی المضاجع، اور آیانی بسترانا الگ بکنے تاکہ شیطان درمیان مئیت۔ یہ حکم قرآن و شریعت اسلام دین متینا جنی آدمانا داتا۔ لہذا یہ شرم اور حیا مقام ہیں کہ جنی آدم وتی حیا و غیرت را بیحال بکنا۔ اور من تو حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہ منوکاں و حیا و غیرت پیکر بوتا۔ حضرت فاطمہ را واجہ یک رندی جست کو، واجہ گوشت کہ دنیا شتریں جنین کجامیں؟ تو بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ گوشت کہ ہما جنین کہ آئی را نامحرم بگین۔ مرچی مئے عزت و غیرت کجا شتا؟ لہذا برائے کرم خدائے دوستیا شیطانی چالانی پشتا مکپے، نفسانی وساوسانی پشتا مکپے، غیرانی سازشانا پجا بیارے اور موبائل را بقدر ضرورت استعمال بکنے، چوشیں چیز کہ آ انسان را حیا و غیرت چہ تہی دامن بکاں، اسلام و ایمان چہ زبہر بکاں، آئی چہ وتارا دور بدارے اور وتارا محفوظ بدارے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ۔